اج نی لاسٹ گڈی جائی رہی ہے جناب اسفالٹ آلی، اور اس تو بعد جناب کلوز ہوئی جاسی اج اسفالٹ نا کم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اے ماڑا سیکنڈ ولاگ ہے۔ مارننگ ولاگ اس کی اپڈیٹ دتی سی کہ جیڑا انٹرنس بنی رہی ہے، اس نے اپر اسفالٹ نا کم جیڑا کنٹینیو ہوئی گیا ہے۔ اور اگین انٹرنس پر موجود ہاں اور جلنے آں، تساں کی دسنے آں کہ کم کتھے تک پہنچیا ہوا ہے اور کتنے ایریا جیڑا وا اسفالٹ ہوئی گئی ہے، باقی ساری ڈیٹیل بھی تساں نال شیئر کرساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں۔ اج نا ولاگ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اور لاسٹ ولاگ سو تکیا سی، اس نے دسیا سی کہ جیڑا انٹرنس ہے نا، اس نے اپر اج اسفالٹ شروع ہوئی سی صبح۔ اور ہن اچھو تساں کی دسنے آں کہ اسفالٹ نا کم کتھے تک پہنچیا اور کتنا کم جیڑا ہے نا اج ہوسی۔ اے سارا تساں کی باہر نا ویو میں دسن لگے آں۔ کافی زیادہ اج گڈیاں ہیں اور سامنے سو تکن لگے ہو پیور مشین جیڑی ہے نا، وہ بالکل اینڈ پر آئی گئی ہے۔ ادھروں کرین بھی جناب اس جگہ پر کھلتی ہوئی ہے۔ اور مارننگ اس کی سٹارٹنگ ساری صورتحال دسی سی، اور اس ویلے پیور جناب دوئیں سائیڈاں کری کے نا تاں مکمل کری چھوڑیا ہے، اے تکو ہن باہر آئی گئی ہے۔ 100 میٹر نا جتنا ایریا سی نا، اس نے اینڈنگ پوائنٹ تک انہاں کمپلیٹ کر چھوڑی ہے فرسٹ لیئر۔ اور جس طرح کہ تساں دسیا سی کہ دو لیئرز اس نے اپر پیسن، اور پہلی لیئر جیڑی ہے وہ اس جگہ تک آئی ہے، اور تکن لگے اس نے اپر PTR چلن لگی ہیں، اور اس نے اوپر ہن دوبارہ تو جیڑی ہے نا سیم جس طرح اے لیئر پئی ہے نا کمپلیٹ، اسے طرح ایک لیئر اس نے اپر ہور پیسی اجے۔ اور پھر کل اس نے اوپر فائنل لیئر جیڑی ہے نا، جس طرح پلا نے اوپر پئی ہے، او اس نے اوپر فائنل لیئر جیڑی ہے نا، او کل پیسی۔ اور اج اس نے اوپر جیڑی ہے نا، ڈبل لیئر جیڑی ہے، او ہن کنٹینیو کرن لگے۔ اے ساری اپڈیٹ میں تساں کی دین لگے ہاں بالکل جناب انٹری پوائنٹ اپروں، رٹھوا ہریام برج نی میرپور سائیڈ اپروں۔ مارننگ اچ جیڑا ولاگ سا تکیا سی نا، اس نے اچ میں تساں کی سٹارٹنگ سارا صورتحال اتھاں نی دسی سی کہ کیا کچھ جناب کس طرح سٹارٹ ہوئی ہے۔ اور اس ویلے جناب ایک سائیڈ جیڑی سی نا انہاں پہلے او مکمل کیتی ہے اتھا تک، اور پھر مڑی کے دوسری جیڑی سائیڈ ہے نا، اس کی بھی اس نے نال مکمل کر چھوڑی ہے۔ اور اتنا ایریا جیڑا نا انہاں اس کی فائنل کرنا سی، اور ہن اس نے اوپر دوسری لیئر جیڑی ہے نا او شروع ہونے آلی ہے۔ فی الحال اس نے اوپر رولر وغیرہ اور PTR چلن لگے ہوئے ہیں۔ اور ہن سا تکن لگے ہو کہ پیور مشین جیڑی ہے نا واپس جائی رہی ہے جناب سٹارٹنگ پوائنٹ پر۔ اے تکو۔ پلا نے اوپر نی اسفالٹ جیڑی ہے او مکمل ہوئی گئی سی، اور اس تو بعد کل نا دن انہاں ریسٹ کیتا ہوا ہے، اور اج دوبارہ جناب اسفالٹ نا کم صبح سٹارٹ ہویا سی، اور جیڑی انٹرنس بنی ہے نا، اتھوں لئی کے تے افتتاحی تختی تک اور جتھوں پل سٹارٹ ہونا وے، اس سارے ایریے کی اسفالٹ کرن لگے نے اور اس نے اپر پہلی لیئر جیڑی ہے نا، او پئی گئی ہے اور ہن پیور مشین واپس جائی رہی ہے بالکل سٹارٹنگ پوائنٹ اپر، اور اتھوں دوسری لیئر جیڑی ہے نا، اس کی کنٹینیو کرسن اور فیر اس کی وی آنسن بالکل جناب اس جگہ پر اینڈ تک۔ اور دوئے لیئرز جیڑیاں نا، جس طرح اساں کی سیم اس لے نظر آئی رہیا نا، اے ساری ورکنگ جیڑی ہے نا، اس طرح سیم ہوسی۔ اور فیر مڑی کے اس کی چھوڑی دیسن اور کل فیر اس نے اپر فائنل لیئر پیسی نا، تے بالکل جناب جس طرح پل نے اپر روڈ ہے نا، اسے طرح اس نے برابر روڈ جیڑی ہے نا، ہوئی جاسی۔ کرین وی جناب جائی رہی ہے ادھروں اسلام گڑھ سائیڈ اپر۔ جی جناب، دوسری لیئر ہے جیڑی، اس نا آغاز ہونے والا ہے اور دوسری لیئر واسطے جیڑی گڈی ہے نا، او ہن جائی رہی ہے اندر۔ کافی زیادہ ٹائم ہوئی گیا ہوا ہے اس نے اوپر رولر اور پی ٹی آر جیڑا نا، او چلن لگے سن۔ اس ویلے وی تکن لگے ہو، دوئے پی ٹی آر، بلکہ ترے پی ٹی آر جیڑے نا، اس نے اوپر چلن لگے ہوئے۔ اے تکو، دو اس جگہ پر ہن، اک او بالکل سٹارٹنگ وچ ہے۔ پیور مشین جیڑی ہے ہن بالکل سٹارٹنگ پوائنٹ وچ ہے، جس طرح صبح تساں کی جس جگہ پر ویو دسیا سی نا، اس جگہ پر۔ اور اتھوں ہن پہلی گڈی جیڑی ہے نا، او جائی رہی ہے۔ ٹوٹل 11 گڈیاں آ جائیاں اس جگہ پر، اور انہاں چوں پنج گڈیاں جیڑیاں نا، او رہی گئیاں۔ باقی گڈیاں اسفالٹ پائی کے تے واپس لئیاں گئیاں۔ جی جناب، میں کہیا تساں کی نارمل ویو تے دسی چھوڑے نے، اور ہن تساں کی ڈرون ویو دسنے آں اس ایریے نے کہ اپروں جناب کیا جا ویو بنی رہیا ہے اور کیا صورتحال ہے کمے نی۔ پہلی لیئر جیڑی ہے نا، او جس طرح کہ تساں دسیا نا کہ کمپلیٹ ہوئی گیا اور کافی ٹائم اس نے اپر پی ٹی آر اور جیڑا رولر ہے نا، او چلائی رکھیا نے۔ اور ہن دوسری لیئر جیڑی ہے، او سٹارٹ ہوئی رہی ہے دوبارہ توں، جس جگہ پر پل سٹارٹ ہوئی رہیا ہے۔ اور اس لیئر کی فائنل کرسن، اینڈ پر آنسن اور فیر مڑی کے نال ہی دوسری سائیڈ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تساں تکن لگے وے اور انٹرنس جیڑی ہے نا، او بننا سٹارٹ ہوئی سی۔ اور اس ویلے وی جناب تساں تکن لگے ہو کہ اس نے اپر کم جیڑا ہے او کنٹینیو ہے۔ اج دو لیئراں جیڑیاں نے اس نے اپر پائیاں نے، اجے اک لیئر جیڑی ہے نا، او رہی گئی ہے۔ ہن تکو ہاں جناب، پہلی لیئر ہے جیڑی، اس نے اپر پی ٹی آر چلی رہے نے اور دوسری لیئر وی جناب کنٹینیو ہوئی گیا ہے۔ اور اسے طرح اج دو لیئراں جیڑیاں نا فائنل کرنیاں نے اور تیسری لیئر جیڑی ہے انشاءاللہ کل اس نے اپر پیسی۔ خوبصورت جا ویو تکے تساں ڈرون شاٹ نے، اور میں سوچا کہ نارمل تساں کی ویو دسے نا، چلو تھوڑا جا ڈفرنٹ ویو وی تساں کی تکائی چھوڑیے۔ کمپلیٹ انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں۔ جب تک کہ دوئے لیئر جیڑیاں نا فائنل نہیں ہونیاں، تب تک انشاءاللہ تساں کی کمپلیٹ اس نی ڈیٹیل دیساں، اور پھر اس تو بعد جناب اس ولاگ کی اج نے کی اینڈ کرساں۔ پلا نے اوپر اسفالٹ نا کم جیڑا وہ مکمل ہوئی گیا سی، اور اس تو بعد انہیں جیڑی اس نا انٹری پوائنٹ ہے نا، اس کی بنائی رہے۔ اور اس تو بعد جیڑا پھر انشاءاللہ باقی روڈز نا کم جیڑا نا، وہ بھی کنٹینیو ہوسی۔ اور پھر جائی کے جناب اس نیاں نالیاں وغیرہ اور باقی جتنیاں دوئے رابطہ سڑکاں نا جیڑیاں، انہاں نا بھی کم انشاءاللہ بہت جلد شروع ہوئی رہیا ہے۔ اور چنگی تو لئی کے اور جیڑا اسلام گڑھ سائیڈ پر پلائی موڑ ہے، اتھا تک جناب ایہہ جی روڈ جیڑی ہے نا کارپٹ بنسی۔ اور ڈے 1 تو تساں کی دسی رہے ہاں کہ اس پروجیکٹ نے اندر جیڑیاں رابطہ سڑکاں ن، او وی شامل ہن، اور جیڑا اس نے وچ نالیاں بنسن، اس تو بعد فٹ پاتھ بنسن، اور پھر جائی کے پروجیکٹ مکمل ہوسی۔ بعض بندے اس نے پر بڑے عجیب جے سوالات کری رہے ہن۔ ویسے افسوس ہی ہونا، میں انہاں گلاں کی میں مناسب نہ سمجھنا اتھا ڈسکس کرنا، لیکن افسوس نی گل ہے کہ تساں کوئی بھی نیوز ہونی ہے نا، اس کی تھوڑا جا پہلے چیک کری لیا کرو تے پھر اس کی سوشل میڈیا پر پائی کرو، کیونکہ کچھ بندے آنے کہ شاید روڈ جیڑیاں اس نے نال شامل نہیں، اس وجہ تو کری رہے نے اس کی مکمل، لیکن ایسی بالکل کوئی بھی گل نہیں ہے اور رابطہ سڑکاں اس نے وچ شامل ہیں۔ دوسری لیئر بھی تقریباً درمیان چ آئی گیا ہے، ڈرون شاٹس تکن، اور ہن اس کی بھی لئی کے آئے بالکل اینڈ پر، اس وجہ تو یہ جگہ جڑی ہے نا خالی کرن لگے ہوئے ہیں۔ اے تکنے پے او، ہاف وچ آئی گئے۔ اور اس کی جڑا نا اس جگہ پر آنسن، اتھا اینڈ آنی کے کری کے پھر ادھروں پیور جڑی ہے نا واپس اس جگہ پر جاسی اور پھر مڑی کے دوسرا اینڈ اس جگہ پر ہوسی، یعنی کہ دوسری لیئر جڑی ہے وہ کنٹینیو ہوئی گئی ہے۔ اساں کی ڈرون شاٹ وچ بھی دسیا ہوا ہے اور نارملی اساں تکن لگے ہو بس ہاف وچ آئی گئے نا، ہاف تو تھوڑا بلکہ رہی گیا ہوا ہے۔ اور پھر اس طرح دو لیئر جڑیاں نا وہ اج انشاءاللہ فائنل ہوئی جاسن۔ جی ویورز، دوسری لیئر جڑی ہے نا، اس نا اینڈ ہوئی گیا ہے اور ہن اتھوں پیور واپس لے کے جاسن پھر سٹارٹنگ پوائنٹ وچ، اور پھر جڑی دوسری سائیڈ ہے نا، اس نے اوپر دوسری لیئر جڑی ہے نا، پھر سٹارٹ ہوئی جاسی اے آلی سائیڈ، اور پھر اس کی اتھا آنی کے نا تے اینڈ کری چھوڑسن۔ کیسی لگی رہی ہے اساں کی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، اور میں کوشش کیتی ہے کہ صحیح کمپلیٹ اپڈیٹ جیڑی ہے نا اس انٹرنس نی جیڑی ہے او دیاں، کس طرح صبح سٹارٹ ہوئی سی اسفالٹ اور اس ویلے کتھا تک پہنچی ہے۔ پہلے اک لیئر پائی ہے کمپلیٹ اور دوسری لیئر جیڑی ہے نا او ہاف ہوئی گئی ہے اور ہن سٹارٹنگ جو دوبارہ سٹارٹ کرسن اور اس جگہ پر آنی کے نا تے اینڈ کری چھوڑسن۔ بہت تیزی نال اسفالٹ نا کم جیڑا کنٹینیو ہے اور اک ڈمپر جیڑا نا او رہی گیا ہے۔ باقی جناب اس سائیڈ پر اگر تساں دساں نا تے ادھے تو ہی تھوڑا ایریا جیڑا نا او رہی گیا ہے۔ اس سائیڈ پر بالکل تساں کی واضح نظر آئی رہیا ہے دوسری لیئر، اور اس ویلے جناب اس سائیڈ اپروں پیور جیڑا نا واپس اس سائیڈ پر آئی رہی ہے اور ادھروں جیڑا نا ریورس کری کے لے کے جائی رہے ہیں اس جگہ نے اوپر اسفالٹ۔ موسم وی ابر آلود ہوئی گیا ہوا ہے اور ہوا وی چلی رہی ہے۔ ہن تکنے کیا صورتحال بننی ہے موسم نی۔ تھوڑا ٹائم رہ گیا ہوا ہے اور دوسری لیئر جیڑی ہے نا، وہ بالکل جناب اس جگہ تک آئی جاسی اور پھر اج نا جیڑا ٹارگٹ ہے نا، وہ کمپلیٹ ہوئی جاسی اور کل پھر انشاءاللہ اس سے اوپر فائنل لیئر جیڑی ہے نا، وہ پئی جاسی۔ جی ویورز، اے تکن لگے ہو گڈی ہن اے وی خالی ہوئی کے تے واپس آ جائی رہی ہے۔ اور لاسٹ گڈی جیڑی ہے نا، او ہن جاسی اندر اسفالٹ لئی کے، اور اس تو بعد جناب اج نا جیڑا ٹارگٹ ہے نا، او مکمل ہوئی جاسی۔ یہ گڈی جائی رہی ہے اور سامنے جیڑی گڈی تساں کی ریورس نظر آئی رہی ہے نا، او ہن اسی تے مڑی کے لے کے جاسن اس جگہ پر، اور جیڑا رہنا حساب ہے نا، اس کی فائنل کرسن۔ اج نی لاسٹ گڈی جائی رہی ہے جناب اسفالٹ آلی، اور اس تو بعد جناب کلوز ہوئی جاسی اج اسفالٹ نا کم، اور پھر کل انشاءاللہ اس نے اوپر فائنل لیئر پیسی نا، تے پھر انٹرنس جیڑی ہے مکمل ہوئی جاسی۔ جی جناب، یہ سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ کمپلیٹ ڈیٹیل دتی ہے تساں کی انٹری پوائنٹ پر کس طرح اسفالٹ ہوئی ہے، سٹارٹنگ تو لئی کے اور اینڈنگ تک۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔